مشرف لجنة التحقيق الدولية بو أوستروم يقلب المعادلة. There was only one person who had information about the route to be taken. That was Sam Hassan. Yes, that's right. عاصفة أليكسا بدأت بإقفال طرق جبلية وتعطيل الدراسة. النظام يطرق أبواب يبرود، آخر معاقل المعارضة. العالم يجتمع في استاد كرة قدم لوداع مانديلا وأول مصافحة تاريخية بين أوباما وكاسترو. قمة الكويت تفتتح على نووي إيراني وحل سوري. وفي النشرة سمسم الجوائز يفتح لرياض قبيسي للسنة السادسة الأول عربياً. صباح الخير. حتى مع قدومها فإن العواصف السياسية لا تزال أقوى من أليكسا الروسية، وما كشفه محقق لجنة التحقيق الدولية بو أوستروم عبر الجديد أحدث عصفا في المعلومات، وقد يكون أهمها الإشارات الواضحة إلى اللواء وسام الحسن وظنوا به لكونه الشخص الوحيد الذي يعرف مسار موكب الحريري وقد غاب عنه من دون عذر. المحقق الذي كان في لبنان لعشرة أشهر في عهد داتليف ماليس لم يغفل دور حزب الله وإن كان أن يكون أداة لجريمة نفذتها سوريا، لكن المفاجأة فيما كشفه جاءت من باب قوى الأمن التي أخفت كاميرات المراقبة في محيط الجريمة. مناخ أعاد الأنظار إلى المحكمة الدولية ودلائلها على مرمى أولى جلساتها الشهر المقبل. أما في المناخ الطبيعي المختلط سياسيا فإن لا خيار سوى العاصفة لتعويم الحكومة على اعتبار أن مياه الأمطار ستصل إلى أعلى معدلاتها، بما يسمح للحكومة ونجيب ميقاتي والسادة الوزراء بالعوم على وجه الماء إذا ما قصروا في خدماتهم تجاه المواطنين وتلهوا عن مشكلات الناس بفضح بعضهم بعضا. إذن المحقق في لجنة داتليف ماليس بو أوستروم أعلن عبر الجديد أن اللواء الشهيد وسام الحسن أخفى معلومات عن اللجنة التي لم تستطع التثبت من صحة أقواله لدى تغيبه عن موكب الحريري في يوم الاغتيال. It was three different alternatives for him to move from the Parliament Square to the Croatian Palace. Do you remember which roads? Oh, I don't remember the names, you know, but Minnet el-Hosn Street, you know, yeah, was one of them, and then you had two other options. And I mean, it's just looking who into decided? A map. Who decided? Yeah, that's a very interesting point. The person who decided about the routes taken was Wissam al-Hassan, who was in charge of the Hariri security detail at the time. When did he decide the which road Mr. Hariri would take? Well, when he decided that, I don't know, but you know, the thing is that in the morning, Monday the 14th of February 2005, he was supposed to be in the convoy, Wissam al-Hassan. And very, very late, he jumped off. He said, I cannot do it because I have to go to the university for some kind of test or examination, exam or something like that. And then he told the one who took over to be in charge of the convoy just before departure that they should choose the Minnet el-Hosn Street going back. You know that, or you? Yeah, well, it's information coming from Wissam al-Hassan. You met him, yeah? Yeah.
قناة سي بي سي الكندية كانت قد تحدثت عن دور للحسن في عملية الاغتيال استنادا إلى مذكرة حصلت عليها من الأمم المتحدة في تحقيق استقصائي بث قبل سنوات، لكنه لم يخرج يوما بشكل صريح على لسان محقق من طراز أستروم. So Wissam al-Hassan, he was alone to know he and Mr. Hariri about according to his own information. Information about the which way Hariri should take. Yeah. Yeah. So the group who killed Mr. Hariri should have got the information from somebody. Yeah, of course. How did they get that information? Yeah, it goes without saying. It's a rhetorical question. If there's only one person who knows which road to take and all the preparations needed before the blast, of course it was decided at least days before in order to prepare for the commission of the crime. It's very dangerous what you say. I mean, you mean that Mr. Wissam al-Hassan gave that information? No, I didn't. No, I didn't say that. What I said was that there was only one person up until very, very close the time of departure from Kuwaitan to the Palm. There was only one person who had information about the route to be taken. It was Wissam al-Hassan. Yes, that's right. And are there any other alternatives? Yeah, of course. Because you had three different routes and you could make an assessment. Which one is the most probable route for him to take? By chance. By chance. And do you believe in that? Do you believe in that? No, of course not. But I mean, it's still open. No, I don't. But you believe because that? Remember one thing, you know, as an experienced investigator, and particularly when it comes to murder investigations, the first thing you do is that you erase things happening haphazard or coincidentally. Everything has a rational explanation, more or less rational at the end of the day. And this is still facts, according to the key person himself. Wissam al-Hassan, he decided the route and he was the only one who knew that. And he was releasing that information to the guy who took over for the being in charge of the convoy very, very close to departure. So the information should came from him? Yeah, it's still a rhetorical question. That's the only conclusion. Yes. Yeah, you told me that you believe that yes, sure. Hassan gave Yeah, could be that he gave them the information which wrote. He was the only one who had the information. Yeah. Did you according, ask him? Yeah, according, him about according to himself, you know, and he said that he went to the university, that he was aware of the assassination very late because he has turned off his mobile phone, and so on and so forth, you know. And first of all, we could not elucidate that he really was at the university. The phone was not switched off. It was a 24 of telephone calls made that particular morning, the 14th of February. And it never happened before that he was jumping off his mission to go with the security detail. This was the only time. This is the only time he jumped off? Yeah. Yeah. What a coincidence. What a coincidence. وكشف أوستروم عن اختفاء كاميرات المراقبة في محيط مسرح الجريمة. يمتلك بو أوستروم معطيات دقيقة وخطيرة عن وجود كاميرات للمراقبة كانت تغطي من زوايا عدة مكان الانفجار، ومن بينها كاميرات موجودة في مصرف الـ HSBC لم يستخدم إلا واحدة منها، فضلاً عن كاميرات كانت موجودة في فندق المرو وكاميرا أخرى كانت موضوعة على منطاد يطير فوق منطقة سان جورج في تلك الفترة. هذه الكاميرات صادرت أشرطتها قوى الأمن الداخلي بعد وقوع الجريمة لكنها اختفت. كيف اختفت ومن المسؤول عن اختفائها؟ تابعوا ما سيقوله بو أوستروم في هذه القضية. Collect information from this camera because at the other end of Minnet el-Hosn Street there were other CCTV cameras. What happened to that? Don't know. Disappeared. They said, allegedly they said in the ISF, you know, that they did secure this evidence, you know, but no one knew where the tapes went.
And that's also a question mark. How come? How come in an investigation like this, you put all the bits and pieces? Who did you ask about the second camera? Was it Hussam al-Hassan or? No. It was, Wissam el-Aid. I also asked General Rifi about it. And of course, he was not involved in the investigation, but at that time he was in charge of the ISF, so he should take that. No, they couldn't find it. They couldn't find it. They had secured it, but they couldn't find it. They have seized it, but it was not found. Yeah. وتوضيحا لقصة الكاميرات وأمكنة وجودها، طلبنا من زميلنا قاسم حمادي أن يراسل أوستروم ويسأله تفاصيل أكثر عن هذه النقطة، فأجاب برسالة مفصلة تؤكد وجود عدد كبير من الكاميرات في محيط سان جورج، ومن بينها واحدة كانت على منطاد في الجو. بيقوم بجاوبنا هو بالإيميل، بيقول له إنه كان في عدة كاميرات CCTV كاميرات غطت كل منطقة ميناء الحصن. أوكي. هو بيقول في كاميرا المونرو اوكي اوتيل مونرو وفي كاميرا المنطاد أوكي. اللي هو بيقول في عده كاميرات جنوب ال اتش اس بي سي اوكي جنوب اتش اس بي سي كانت مغطي كل الشارع اللي مرق فيه الحريري. نحن سالنا السلطات اللبنانيه عن كل الأفلام اللي قالوا لنا أنه موجودة، وقالوا لنا أنه كلهم صادرناهم يعني موجودين. أوكي. ولكن وقت التحقيق ما أعطونا إلا كاميرا أو فيلم الـ HSBC. هذا اللي نعرض على التلفزيون اللي مبين فيه ميتسوبيشي. برجع بيقول هو نحن مأكدين أنه الكاميرا اللي كان بالمنطاد كانت قدرانة توثق كل عملية التفجير كلها، يعني من الالف للياء. هاي هو قال انه صاروا اخذوهم قوى الامن الداخلي. بالضبط صح. وكما اخفت قوى الامن الداخلي اشرطه الكاميرات الكثيره التي كانت ترصد المنطقه، امتنعت الولايات المتحده الامريكيه عن اعطاء ما تملكه من صور بالاقمار الصناعيه لمكان التفجير، فيما التزمت اسرائيل صمتا مريبا بعد ان ارسلت اليها لجنه التحقيق الدوليه طلبا بالحصول على ما تملكه من صور مراقبه جويه لمكان الانفجار. When you have an investigation like this, first of all, you cannot be biased and you cannot have any preconditions. You have to have a very, very open mind and take all these different aspects into account in the investigation. And of course, when you are collecting information, you are utilizing a lot of sources. And of course, if Hezbollah has some vital information for the investigation, it should be taken into account. But also bearing in mind that Israel has some continuous interest in having surveillance actions in Lebanon, and I know for sure, you know, that they had some satellite images that we were requesting from them and also from the United States. Yeah, that's why I'm going to ask you about you sent request for help, yeah, both to Israel and to the States. Yes. Yeah, you were asking about the satellite imagery. Yeah. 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 What did they answer you? Well, if I recall correctly, right now, you know, I think that I don't believe that the Israelis responded to our request at all. And from US, we had some information that there were some technical problems during the critical times that we were asking of. So we didn't get any vital information or any satellite images from neither US nor Israel. أعلنت وزارة التربية إقفال المدارس الرسمية والخاصة اليوم بسبب العاصفة. كذلك طلب وزير الصحة علي حسن خليل من دور الحضانة إقفال أبوابها للسبب نفسه. فكيف يستعد المواطنون للعاصفة وما خطة الأجهزة المعنية لمواجهتها؟ تقرير رنا حلبي. مع حلول ساعات المساء انخفضت درجات الحرارة وانهمر المطر معلنا قدوم العاصفة. العاصفة التي تستمر حتى السبت ستجلب معها أمطارا غزيرة وثلوجا تتساقط على ارتفاعات منخفضة. وعاصفة هذا العام ليست أشد من سابقتها، لكن المشكلة في غزارة الأمطار في مقابل ضعف البنى التحتية وعدم تنظيف المجاري. غزارة الأمطار مبينة كتير كبيرة، يعني أكثر من سنة الجمعة الماضية بالنسبة لكمية الأمطار. الجمعة الماضية نزل بيروت تقريبا شي 50 مليمتر بشمال 80، هلا متوقعين بال 15 ساعة ينزل 150 ملم، يعني ثلاث مرات اللي نزل المرة الماضية.
لذلك بالتالي في اكيد في غزاره امطار وبالتالي في صعوبه تنقل بالطرقات. يعني كيف حضرتوا حالكم للعاصفه؟ انا ساكن بالجبل بعلاقه عادي يعني. حتطلع على بيتك؟ هلا طالع. هلا طالع حتعلق فوق لكن ان شاء الله فرصه يومين ثلاثه. ما بعتقد عنا بلبنان بيصير هيك. شو صار من يومين؟ هيدي سباحه بدنا فلوكه ساعتها. جبنا خبز وجبنا لحمه وجبنا دجاج وجبنا اكل على البيت وقاعدين كفتنا ولعب ورق وطبوله شرفونا. وفيما تأهب اللبنانيون لاستقبال العاصفة كل على طريقته، تستعد الأجهزة المختصة للتدخل وإنقاذ المواطنين، وقد ناشدت المديرية العامة للدفاع المدني المواطنين تجنب سلوك الطرقات الجبلية إلا عند الضرورة وبسيارات مجهزة بسلاسل معدنية، لافتة إلى ضرورة اتخاذ أقصى درجات الحيطة في المناطق القريبة من الشاطئ نظرا إلى احتمال ارتفاع الموج. مبدئيا في تنسيق نحن وقوى الأمن نحن والجيش مع غرف العمليات مع البلديات بمحلات بضيع معين. يعني هذا العمل هو إذا صار انشغل مزبوط نخفف الأضرار. يعني ما فينا نلغي الضرر، ضرر موجود، هو الأساس بهذا الموضوع. الأساس هي الوقاية، الوقاية قبل العاصفة، هي وقاية قبل العاصفة هي بتخفف الشغل بعدين وأضراره. إذا ما عملت الوقاية بتكون نتائجها شوية صعبة. في تواصل خاصة غرف عملياتنا عندها سرعة العمل وسرعة التواصل مع جميع الأجهزة الأمنية، وأكيد في يعني في تواصل دائم بين الكل بهيك حالات معينة. ونحن كقوى الأمن الداخلي أنشأنا خلية أزمة لمتابعة الأوضاع في الجبال وعلى الساحل. بهالإطار نحن من اليوم من الساعة 18 من الساعة 6 مساء قوى الأمن الداخلي قطاعات العملية أصدر أمر المدير العام تكون 100% جهوزية. يعني كل عناصر قوى الأمن الداخلي حتكون على الأرض ساحلا وجبلا، بلشنا نقطع أي طريق، يعني أي طريق ممكن تشكل خطر على المواطنين فورا بنقطعه وبنعلم وسائل الإعلام فيها. كمان بنتمنى المواطنين التقيد بالقوانين وعدم المخالفة تيساعدونا بهيك أوضاع. وزير التربية حسان دياب أصدر من جهته تعميما قرر بموجبه إقفال الثانويات والمدارس الرسمية ودور الحضانة يوم الأربعاء. وعلى أي حال تبقى الوقاية الحل الأفضل للصغار والكبار على السواء، خصوصا إذا كان تنظيف المجاري ينتظر حلا للإشكال الواقع بين وزيري الأشغال والمال. في بلد يدير ساسته أموره من قصورهم العاجية، ليس مستغربا أن يغرق الساسة في حرب القصور المندلعة من طرابلس إلى بيسور، فيما يتحضر اللبنانيون للغرق في بحور هذه العاصفة. ولسان حالهم هذه المرة يقول سبحة والرب رعية. رونا حلبي، قناة الجديد. أطباء سجن رومية يضربون عن المعاينات، توقيف شبكات وعصابتي تهريب مخدرات، السنيورة يطالب بحكومة من غير الحزبيين، وأخبار إضافية في بانوراما محلية لعنان زلزلي. لا ينفك سجن رومية يكشف عورات السلطة اللبنانية المتداعية. فمنذ الاثنين قرر أطباء السجن الإضراب المفتوح وعدم معاينة السجناء حتى دفع مستحقاتهم المتوقفة منذ 7 أشهر. من أطباء السجن 8 التزم بالإضراب 6. وفي اتصال بقناة الجديد أكد الأطباء أنهم لجأوا إلى وزارة الداخلية ومديرية القوى الأمن الداخلية أكثر من مرة، ولكن الجواب كان سلبيا. إضراب الأطباء هو الثالث هذا العام وللأسباب السابقة عينها، غير أن قرار الأطباء جعله إضرابا مفتوحا ينذر بعواقب كبيرة على الأمن الاجتماعي في السجن في حال تأخر. أوقف المكتب الإقليمي لمكافحة المخدرات عصابتين تعملان بالإتجار بالمخدرات وحبوب الكابتاغون. وفي التفاصيل أنه جرى توقيف العصابة الأولى المؤلفة من 4 أشخاص وضبط ما لديها من مخدرات عند نقطة ظهر البيدر أثناء توجه أفرادها إلى بيروت مستقلين فان للركاب. وخلال التفتيش عثر على كمية من المخدرات قدر وزنها ب 300 جرام. أما العصابة الثانية فتتألف من شخصين، وجرى إحباط عملية تهريبها لكمية كبيرة من حبوب الكابتاغون قدرت بنحو 20,000 حبة موضبة داخل مستوعبين من البلاستيك تستعمل لحفظ المأكولات خلال الرحلات وداخل ألعاب وزينة الميلاد وداخل بيض كندر كانت مجهزة للتهريب إلى إحدى الدول العربية.
ورصد مكتب مكافحة المخدرات بالتنسيق مع فرع المعلومات اتصالات بين مجموعة أفراد، توصل بعدها إلى معرفة الأرقام الهاتفية التي يستخدمها التجار والمروجون، وتضم الشبكة 50 شخصا خارج سجن رومي و37 في داخله. وتبين أن في عين طا يدير شبكة ترويج مخدرات وابتزاز وتزوير شيكات من دون رصيد. ناشد رئيس كتلة المستقبل النائب فؤاد السنيورة رئيسي الجمهورية العماد ميشيل سليمان والحكومة المكلف تمام سلام الإسراع في تأليف حكومة قادرة على معالجة الأوضاع القائمة في لبنان وتسهيل عملية التحرك باتجاه استحقاق انتخاب رئيس للجمهورية. نناشد فخامة الرئيس ونناشد أيضا دولة الرئيس المكلف في المسارعة لتأليف حكومة حسب ما نرى أنه يخدم المصلحة العامة. صحيح أن هناك انقسام بين اللبنانيين في أمور تتعلق بمواضيع السلاح وموضوع التوريط الذي جرى إدخال لبنان فيه في أتون المعركة في سوريا، أن يصار إلى بحث هذه الأمور في هيئة الحوار، وعلى أن يصار إلى تأليف حكومة من غير الحزبيين. رأت كتلة المستقبل النيابية أن الضرر والخراب الذي تتسبب به الحكومة الحالية أصبح كبيرا جدا، وهي غير قابلة لإعادة التعويم دستوريا. وأشارت إلى أن المطلوب لإخراج البلاد من مشكلاتها يكون بتأليف حكومة من غير الحزبيين لتولي زمام الأمور الوطنية قبل فوات الأوان. وطالبت الكتلة القضاء بالتحرك للتحقيق بما صدر عن الوزراء المتشاتمين من اتهامات متبادلة للوقوف على حقيقة ما جرى ويجري في البلاد والوزارات والمؤسسات وما آل إليه الأداء السيء لبعض الوزراء. رئيس حزب القوات اللبنانية سمير جعجع انتقد من قال إنهم يصرون على انتهاك الدستور والعودة إلى عصور بائدة في الوقت الذي جاء فيه هذا الدستور ليرسخ حقوق الإنسان. كلام جعجع جاء لدى رعايته ندوة عن حقوق الإنسان عنوانها المعتقلون في السجون السورية والمبعدون قسرا إلى إسرائيل. فبعد 65 سنة على إصدار الإعلان العالمي لحقوق الإنسان لا يزال الشعب السوري يناضل للحصول على أبسط حقوقه البديهية، ولا يزال الطغاة والديكتاتوريون يعيشون في نكران كلي لهذا الإعلان، وكأنهم استمرار لحقبات ظلمية لم تنتهي حتى زمننا الراهن. وكان جعجع قد التقى في معراب المدير العام السابق لقوى الأمن الداخلي اللواء أشرف ريفي، وكان بحث في الأوضاع السياسية والأمنية في لبنان ولا سيما في مدينة طرابلس والشمال. أعلن رئيس لجنة المال والموازنة النائب إبراهيم كنعان إنجاز مشروع قانون إعطاء زيادة غلاء المعيشة للقطاع العام في مجلس النواب، وأثبتت اللجنة التي كلفت درسه أن اللجان ليست مقبرة المشاريع. وفي خلال مؤتمر صحفي في مجلس النواب أشار كنعان إلى أن الحكومة لم تتوخى الدقة في دراسة مشروع السلسلة، موضحا أن التكلفة المالية لمشروع الحكومة 2010 مليارات وليس 1000 كما ورد في المشروع، والرسوم لا تطال الطبقات الفقيرة. أحيا لبنان الذكرى 65 للإعلان العالمي لحقوق الإنسان في احتفال أقيم بدعوة من نقابة المحامين في بيروت ولجنة الدفاع عن الحريات العامة وحقوق الإنسان في بيت المحامي بيروت. وقد تحدث الرئيس حسين الحسيني عن الفقرة الثالثة من المادة 21 من الإعلان العالمي لحقوق الإنسان التي تنص على أن إرادة الشعب هي مصدر سلطة الحكومة. أن الشعب في واقع حياتنا الوطنية ليس هو أو ليست إرادته مصدر السلطة، بل على العكس من ذلك، الذي يظهر في واقع حياتنا الوطنية هو أن السلطات هي مصدر وجود الشعب وإرادة هذا الشعب، سواء أكانت تلك السلطات اجتماعية أو دينية أو سياسية، محلية أو أجنبية. وكانت كلمات أكدت على أهمية تمكين الشعب من حرية الاختيار وعلى ألا يغتصب هذا الحق أو يحصر بشخص. بعد الإعلان ربيع أوكرانيا. أهلا بكم من جديد. الجيش السوري يقصف المسلحين في يبرود آخر مواقع المعارضة في القلمون، وداعش تحاصر المناطق ذات الأغلبية الكردية في شمال شرقي حلب. بعد سيطرتها على مدينة النبك في القلمون، صعدت قوات النظام السوري في الساعات الماضية وتيرة القصف على محيط بلدة يبرود
آخر معاقل المعارضة المسلحة في المنطقة الاستراتيجية الواقعة على بعد 80 كيلومترا إلى الشمال من العاصمة دمشق وعلى بعد 20 كيلومترا تقريبا عن لبنان. وبحسب مدير المرصد السوري لحقوق الإنسان رامي عبد الرحمن، فإن مقاتلي المعارضة لا يزالون متمركزين في بعض القرى الصغيرة في القلمون، لكنها ليست نقاط ثقل، فيما تعد يبرود معقلا مهما يتحصنون فيه، وهي على خط واحد مع قارة ودير عطية والنبك، وإن كانت على مسافة أبعد نسبيا من الطريق العام الدولي بين حمص ودمشق. في المقابل، واصل تنظيم الدولة الإسلامية في العراق والشام داعش محاصرة المناطق ذات الأغلبية الكردية في عفرين وعين العرب شمال شرقي حلب، وذلك رداً على التقدم الأخير لوحدات حماية الشعب الكردي في محافظة الحسكة. مواقع التواصل الاجتماعي من جهتها عرضت عدداً من الصور تظهر اقتحام حارة البدو في درعا، وقد تبنته جهة تطلق على نفسها اسم المنارة البيضاء. وتظهر الصور أيضاً انضمام حركة أبناء الإسلام إلى حركة أحرار الشام الإسلامية. نعلن نحن حركة أبناء الإسلام انضمامنا إلى حركة أحرار الشام الإسلامية، أحد المكونات الرئيسية للجبهة الإسلامية. إضافة إلى قصف تجمعات قوات النظام في حاجز صباح قطيع في مدينة إدلب بقذائف الهاون. من جهة ثانية، أعلنت صحيفة الموندو الإسبانية أقدام جماعة الدولة الإسلامية في العراق وسوريا على اختطاف مراسلها خافيير سبينوزا والمصور ريكاردو غارسيا فيلانوفا في سوريا منذ أيلول الماضي، وذكرت الصحيفة أنهما اختطفا عند حاجز أمني بمدينة تل أبيض في محافظة الرقة السورية القريبة من الأراضي التركية عند محاولتهما مغادرة سوريا، مشيرة إلى أن اتصالات غير مباشرة بالخاطفين لم تكشف بعد ما يريدونه في مقابل إطلاق الإسبانيين اللذين يلف الصمت قضيتهما لأسباب مجهولة. أمير الكويت يتمنى أن يبعد الاتفاق الإيراني الأمريكي شبح التوتر عن المنطقة. العالم يودع مانديلا بمراسم تكريم رسمية في جوهانسبرغ، وأخبار أخرى في هذه البانوراما الدولية. رفع قادة دول مجلس التعاون الخليجي اجتماعاتهم حتى الأربعاء بعد انتهاء جلسة عملهم المغلقة الأولى للمجلس الأعلى لمجلس التعاون الخليجي. وفي كلمته الافتتاحية رحب أمير الكويت الشيخ صباح الأحمد الجابر الصباح برئيس الائتلاف الوطني السوري أحمد الجربة الحاضر في المؤتمر. وأكد الصباح استضافة بلاده مؤتمر دعم السوريين منتصف يناير المقبل، داعيا الجميع إلى المشاركة، وتمنى أن يبعد الاتفاق الإيراني الأمريكي شبح التوتر عن المنطقة. إن نظرة فاحصة للظروف المحيطة بنا على المستوى الإقليمي والدولي تؤكد وبجلاء أهمية اجتماعنا اليوم وضرورة التشاور وتبادل الرأي حيال تلك الظروف وتداعياتها على منطقتنا بما يعزز من تكاتفنا ويزيد من صلابة وحدتنا. ففي اجتماعنا عزة وأباء، وفي تعاوننا قوة ومنعة. بدوره قال الجربة إننا ذاهبون إلى جنيف لتخليص سوريا من إجرام نظام، ولن نذهب إلى حضور ندوة سياسية، مجددا تأكيده ألا ما كان للرئيس السوري بشار الأسد في سوريا المستقبل. بعبقرية الإجرام عنده عن ارتزاق طائفي أزكى نار الفتنة، وأعاد النبش في التاريخ لاستحضار أسوأ ما فيه وتوظيفه بأقدر الأساليب. وبدخول حزب الله بشعار رفعوه في المعركة وفي الإعلام، وجاءوا يطلبوا ثأر سيدنا الحسين ابن سيدنا علي والطاهرة زينب من دماء أطفالنا وأعراضنا، وبهذا الشعار الخادع ذبحوا آلاف السوريين وسبيت مئات الحرائر. فاشتد عصب غلاة المتطرفين في الجهة الأخرى الذين يغرفون من ذات المعين. سيطرت قوات الأمن المصرية على تظاهرات لجماعة الإخوان المسلمون أمام المدينة الجامعية للأزهر بعد إلقاء المتظاهرين الحجارة والألعاب النارية على القوات. ودفعت قوات الأمن بقوات فض الشغب والسيارات، كما أطلقت قنابل غاز المسيل للدموع على الطلاب، وألقت القبض على عدد ممن هاجموا قوات الأمن.
اجتمع العالم في استاد كرة القدم في جوهانسبورغ في جنوب إفريقيا زعماء ورؤساء وقادة أكثر من 90 دولة، جمعهم نيلسون مانديلا، وهو أكبر تجمع لقادة العالم في حدث واحد. فيما غصت المدرجات والمناطق المحيطة بملعب كرة القدم بالمواطنين، فالرجل الملقب بمديبة ترك لهم إرثا من الحرية والديمقراطية، والأمر لم يقتصر على حضور سكان جنوب إفريقيا، إنما شاركهم عدد كبير من الأجانب الذين قادموا خصيصا إلى الأمة المسماة أمة قوس القزح للمشاركة في هذا اليوم. من الصعب أن نجد الكلمات التي تصف مانديلا. إرث مانديلا كان الحرية والديمقراطية، ونظرا إلى ما قام به خلال حياته ونظرا إلى حجم إنجازاته يجب أن نتذكر أنه مثال لنا. مانديلا حقق الحرية لأمة بكاملها دون سلاح، وكان صوتا للضعفاء حول العالم. تعلمنا من مانديلا الكثير ونستطيع أن نتعلم منه المزيد، وهو سيبقى رمزا للباحثين عن العدالة. وعلى هامش حفل تأبين مانديلا صافح الرئيس الأمريكي باراك أوباما نظيره الكوبي راول كاسترو، ومد أوباما يده للمصافحة قبل التوجه إلى المنصة لإلقاء كلمته في الحفل. وقد أعلن البيت الأبيض أن المصافحة لم يكن مخططا لها، وجاءت والرئيس أوباما في طريقه إلى المنصة لإلقاء كلمة لتأبين مانديلا. تجددت الاشتباكات بين المحتجين المناهضين للحكومة الأوكرانية وقوات الشرطة أثناء محاولة الأخيرة إزالة خيم نصبها المتظاهرون في العاصمة كييف. وذكرت وسائل إعلام أوكرانية أن ألاف المحتجين واصلوا احتشادهم في ميدان الاستقلال طوال الليل على الرغم من برودة الطقس للإعراب عن غضبهم إزاء رفض الحكومة توقيع اتفاقية تجارية مع الاتحاد الأوروبي بسبب ضغوط مارستها روسيا عليها. ولا يزال التوتر سيد الموقف مع استمرار تدفق ألاف المعارضين الذين ينتظرون تدخل قوات الشرطة مكافحة الشغب لإجلائهم من المباني الحكومية التي سيطروا عليها. بعد الإعلان كعكة البيت الأبيض. أهلا بكم من جديد للسنة السادسة على التوالي. قناة الجديد على منصة التتويج العربية في التحقيقات الاستقصائية، وهذا العام الزميل رياض أبيسي يفوز بالمركز الأول لأفضل تحقيق استقصائي في العالم العربي في مؤتمر شبكة أريج في الأردن. نظمت شبكة إعلاميون من أجل صحافة استقصائية عربية أريج مؤتمرها السنوي السادس في عمان بمشاركة أكثر من 250 إعلاميا عربيا وخبراء أجانب من بريطانيا والسويد والدنمارك وعدد من الدول الأخرى، بعنوان دور الإعلاميين العرب في المرحلة الانتقالية من حليف للسلطة إلى رقيب عليها. في إطار المؤتمر نظم أكثر من 35 ورشة تدريبية وعدد من المحاضرات شاركت فيها قناة الجديد. المؤسسة أو المحطة اللي بتختار هذا المسار ما لازم تكون إخذة قرار من الأساس إنه هي ما حتنضخ للضغوطات لو شو مسار، وهي ما حتساوم لو شو مسار، وهذا بيتطلب شغلة أساسية من المسؤولين القائمين على هذا الأسم هو المهنية العالية. سنة 2006 لحد سنة 2010 نحن كنا في Inquirer Award، كنا بتعمل Thompson Foundation Inquirer Award على مستوى الشرق الأوسط، هناك على مر السنين من 2006 لحد سنة 2010 كنا دائما موجودين بالجريد، يعني يا معنا يا أول يا ثاني يا ثالث، ومرة من المرات 2008 صرنا على أول ثاني ثالث. في ختام المؤتمر الذي دام 4 أيام اختارت لجنة تحكيم الشبكة عددا من التحقيقات الاستقصائية من العالم العربي، وصلت إلى المرحلة النهائية من بين العشرات من التحقيقات في مسابقة أفضل تحقيق استقصائي عربي ليفوز بالمركز الأول الزميل رياض بيسي عن الجزء الثاني من تحقيق فساد الجمارك افتح يا سمسم. لما بدنا نفتح مغارة علي بابا شو بنقولها؟ لجنة التحكيم مكونة من رئيس قسم المراسلين في البي بي سي بسام العنداري، ومخرجة الأفلام الوثائقية ديمة حمدان، ومراسل قناة الجزيرة سابقا عبدالله السعافين، والأستاذ الجامعي محمد محفوظ، إضافة إلى بيا ثورتسون من الدنمارك ونيلز هانسن من السويد، وبإشراف المديرة التنفيذية للشبكة رنا صباغ. ولعبة التلفزيونية بتعطي للمراسل كل النجومية، فاسمحوا لي أشكر المصور على الإعداد والتصوير حسن بزي، اسمحوا لي أشكر سمير العقدي بشكل جبار، اسمحوا لي أشكر عبد مازح بصفته كان الرجل المتخفي اللي نجح في الإيقاع في الكثير من شركات التهريب، اسمحوا
اشكر على التلفزيون الجديد لانها اعطتني يعني حطت ثقتها فيه لاخر لحظه ولاخر لحظه كان عم تدعمني اداره التلفزيون الجديد. واسمحوا لي اشكر اريج ايضا على الدعم اللي قدمتنا اياه بي اذا بدكم بالمتابعه وايضا بالتدقيق وبالستوري تيلينج من خلال التنسيق اللي كان عم ينعمل مع التلفزيون الدنماركي. وتسلم قبيسي درعا تقديريه في ختام التتويج. في إطار الاستعدادات للميلاد في البيت الأبيض 300 طاهٍ يخبزون كعكة العيد وهي صورة تبقى الأصل عن البيت الأبيض. إلى عناوين صحف اليوم الأربعاء 11 كانون الأول، والبداية مع النهار. النائب العام المالي يستدعي العريض والصفدي من يمنع إزالة التعديات على الأملاك العامة. الأديان اتحدت في جوهانسبرغ وداعا لمانديلا ومصافحة تاريخية بين أوباما وراول كاسترو. القمة الخليجية تتجنب مشروع الاتحاد وتستهل أعمالها بالترحيب بالاتفاق النووي. في السفير العالم ينحني إجلالا لمانديلا. هل وقع ميقاتي في فخ التعويم؟ لبنان في مهب أليكسا. خاطفوا راهبات معلولة تعالوا لزيارتهن. أنباء عن فرار مليون مسيحي والاشتباكات في يبرود. ننتقل إلى الأخبار. سليمان يبدأ جولة التمديد. الرياض تخسر ريف دمشق. محقق دولي الحسن مشتبه فيه باغتيال الحريري. وفي الأنوار، العاصفة الثلجية تعزل المناطق وعاصفة قضائية تواجه الحكومة. قمة الكويت تبحث الوضع السوري ومشروع الانتربول الخليجي. الجربة يحضر القمة ويطالب بمساعدة الشعب السوري. انتحاري يقتل 11 بهجوم على جنازة في العراق. في الديار، حولوا العاصفة إلى رعب للمواطنين بدلا من استقبال الثلوج البيضاء بفرح. رعد ينتقد دفاع سليمان عن السعودية وزوار الرئيس. لبنان يحكم من بعبدة وليس من حارة حريك. قادة العالم ينعون مانديلا في جوهانسبرغ. جند الشام ترفض تسليم الحجير المتهم بالضلوع بتفجير السفارة الإيرانية. إلى المستقبل، المحكمة الدولية تعلن بدء جلساتها في 16 كانون الثاني وتتلقى تبرعا بريطانيا فضيحة الشتوة الأولى في مهب أليكسا. ألف قتيل لحزب الله بالصور والأسماء. الجديد ينبش القبور لتمر المحكمة. وفي البناء، هل يدفع 8 أذار للتحاور معه على فترة انتقالية؟ سليمان فاتح سلام وآخرين بتشكيل حكومة أمر واقع مطلع العام. تأبين مهيب للأسطورة السمراء وأوباما يصافح كاسترو. مانديلا الوداع الأخير. جسر جوي بين العراق وسوريا للمساعدات الإنسانية. بان قلق من الاعتداءات على الراهبات ودور العبادة. وفي عناوين اللواء، أليكسا بيننا، أمطار تهدد الطرقات وثلوج تلامس الشواطئ، مخاوف من فيضان نهري بيروت والغدير، وقبان يؤكد للواء الإجراءات غير مطمئنة. ودائما في اللواء، النظام وحلفاؤه يبدأون هجوما واسعا على يبرود. موسكو ترفض أي مبادرة حول سوريا خارج مجلس الأمن. وإلى البلد، أليكسا في ديارنا وتأهب رسمي غير مسبوق. مانديلا. ننتقل إلى عناوين الجمهورية. كاري لن تخفف العقوبات على طهران إذا استمرت في دعم سوريا وحزب الله. مبادرة فاتيكانية للانتخابات الرئاسية. عدوان للجمهورية. نريد رئيسا صنع في لبنان. في الحياة،
البيان الختامي اليوم يتجاوز ملف الاتحاد ويقر إنشاء القيادة العسكرية الموحدة والإنتربول الخليجي. قمة الكويت ترحيب بالاتفاق النووي وإدانة لحزب الله في سوريا. الجبهة الإسلامية تسيطر على مقار مجموعات معارضة ورحلات إغاثة جوية من إربيل إلى الحسكة. النظام يصعد الضغط على آخر معاقل المعارضة في القلمون قتادة على خطى أبيه. وختاما مع عناوين الشرق الأوسط، ولي العهد السعودي يعرب عن تطلعاته بأن تحقق القمة آمال الشعوب وصولا إلى التكامل المنشود. أمير الكويت: أثبتنا للعالم صمود مجلس التعاون. أوباما يخطف الأضواء بخطاب مؤثر ومصافحة تاريخية لكاسترو. زعماء العالم يودعون مانديلا. خطف نشطاء حقوقيين في دوما وفقدان صحفيين إسبانيين. سوريا مخازن الحر خاوية وتهم للجبهة الإسلامية. وفي الختام تذكير بعناوين النشرة. محقق لجنة التحقيق الدولية بو أستروم يقلب المعادلة. Was only one person who had information about the route to be taken. That was Sam Hassan. Yes, that's right. عاصفة أليكسا بدأت بإقفال طرق جبلية وتعطيل الدراسة. النظام يطرق أبواب يبرود آخر معاقل المعارضة. العالم يجتمع في استاد كرة قدم لوداع مانديلا وأول مصافحة تاريخية بين أوباما وكاسترو. قمة الكويت تفتتح على نووي إيراني وحل سوري. وكان في النشرة: سمسم الجوائز يفتح لرياض أبيسي للسنة السادسة الأول عربياً. ختام النشرة، شكرا للمتابعة وإلى اللقاء.